बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दर फजीलते इल्मेर फजीलत ও মর্যাদার বর্ণনায় বনি আদম আজ ইলমে আবাদ কামাল না আজ হাশমত জাহ মালো মানাল چشم از پای علم باید گداخت که به علم نتوا خدا را شناخت خردمند باشد طلبگار علم که گرم است پیوست بازار علم کسی را که شد در ازل بختیار طلب کردن علم کرد اختیار طلب کردن علم شد بر تو فرض دیگر واجب است از پیش قطعیات برو دامن علم گیر استوار که علمت رساند بدار القرار میاموز زج علم گر عقلی که به علم بودن بود غافلی ترا علم در دین و دنیا تمام که کار تو از علم گیرد نظام در امتناع از صحبت জাহিলা মূর্খদের সঙ্গ ত্যাগ করা প্রসঙ্গে দিলাগার خردمندی و ہوشیار مکن صحبت جاہلا اختیار ز جاہل بری زندہ چو تیر باش نیامی خطا چو شکر شیر باش ترا از دهاگار بود یارگار عذاب کے جاہل بود غمگسار اگر خصم جانے تو عاقل بود بے از دوست دارے کے جاہل بود اگر خصم جانے تو عاقل بود بے از دوست دارے کے جاہل بود چو جاہل کسے در جہاں کھار نیست کہ نادا ترز جاہلی کار نیست ز جاہل نیاید جز افعال باد وزو نشنود کس جز اقوال باد سرانجام جاہل جہنم بود کہ جاہل نکو عاقبت کم بود سر جاہلا بر سر دار بے کہ جاہل بخاری گرفتار بے ز جاہل حجر کردن اولا بود قزو ننگ دنیا و عقبا بود ز جاہل حجر کردن اولا بود قزو ننگ دنیا و عقبا بود